recipe. Zayed University Niyakaso. Now I would like to invite His Excellency Dr. Anwar Mohammed Zargash, Minister of Foreign Affairs and Minister of State for Federal National Council Affairs, to the podium for his address. Assalamu alaikum. Ms. Nishimura, distinguished guests, it is my honor and privilege to welcome you to the United Arab Emirates for the dialogue for the future between Japan and the Islamic world. The UAE is an ideal location to host this forum. We are at the crossroads between East and West and a hub that connects the peoples and markets of Asia with those of Europe, Africa, and of course, the Islamic world. We're delighted to have as our next speaker Her Excellency Chinami Nishimura. Her Excellency is a member of the Japanese House of Representatives and Director General of the International Bureau of the Democratic Party of Japan. Please welcome Her Excellency Chinami Nishimura to the podium. His Excellency Dr. Anwar Mohammed Zargash, Minister for of State for Foreign Affairs, esteemed participants from the Islamic world and Japan. Assalamu alaikum. Allow me to congratulate and express my sincere gratitude to Zayed University and the government of the United Arab Emirates for successfully hosting the first seminar on the dialogue for the future between Japan and the Islamic world. My thanks also goes to the Sasakawa Middle East Islam Fund, the Sasakawa Peace Foundation, and the UAE Japan Society for co-hosting this seminar. This year, we decided to launch a three-part series of the dialogue for the future between Japan and the Islamic world, to discuss what the current generation should do for young people who forge the future with a view to better delivering our message to the world. And in this seminar, young generations from both sides are invited to participate. The young people who have different foundations of culture would think about how to work together and boost mutual understanding by acknowledging differences of perception and opinion. I do hope that the youth exchange session in particular would lead to nourishing future citizens who are active beyond their cultural differences. Employment opportunities from the youth can be diverse, and Japan, based on its own experience, can be useful in supporting the efforts of the government in the region. The fact that Tunisia is studying the Japan Overseas Cooperation Volunteers for possible creation of a similar system is a case in point. I would like to take this opportunity to convey to you that Japan is willing to extend such a support. My heartfelt wish goes to you all for this two-day seminar to be a resounding success. Thank you very much. Arigato gozaimasu, Your Excellency. Our next speaker is His Excellency Ambassador Dr. Zafar Imran. His Excellency Dr. Imran is the Director of the Bilateral Relations at the Ministry of Foreign Affairs in the Kingdom of Bahrain. Please welcome His Excellency to the podium. Bismillah ar-Rahman ar-Rahim. Ma'ali Dr. Anwar Zargash, hafizahu Allah. سعادة السيدة نيشيمورا أصحاب المعالي والسعادة الأخوة والأخوات المشاركين أيها الحفل الكريم السلام عليكم ورحمة الله وبركاته. في البداية يسرني أن أرحب بكم جميعا في المنتدى الأول للحوار من أجل المستقبل بين اليابان والعالم الإسلامي في رحاب هذه الأرض الطيبة أرض الخير والتقدم والعطاء لدولة الإمارات العربية المتحدة الشقيقة.
وإنه لمن دواعي سروري. أنا أتقدم بخالص الشكر والتقدير لسمو الشيخ عبد الله بن زايد آل نهيان وزير خارجية دولة الإمارات العربية المتحدة حفظه الله على رعايته الكريمة لهذا المنتدى الهام، مؤكدين جميعا أن دعم سموه سوف يسهم في ضمان نجاح عمل هذا اللقاء المثمر. كما يسرني أن أنقل إليكم جميعا تحيات معالي الشيخ خالد بن أحمد بن محمد آل خليفة وزير خارجية مملكة البحرين، معربا عن تقدير مملكة البحرين لكل من وزارة الخارجية بدولة الإمارات العربية المتحدة ووزارة الشؤون الخارجية باليابان على حسن التنسيق والإشراف على هذا المنتدى، ولجامعة زايد طبعا على كل الجهود المبذولة في حسن الضيافة والتنظيم المتميز. كما ترحب مملكة البحرين بشكل خاص بالمقاربة الجديدة للحوار بين اليابان والعالم الإسلامي الرامية إلى توسيع نطاق الحوار من خلال التركيز على مناقشة القضايا الاجتماعية والاقتصادية فضلا عن مناقشة المسائل الفكرية والثقافية. ونحن في البحرين لدينا قناعة تامة بأهمية هذا التطور في الحوار، ولا سيما أنه يأتي في الوقت المناسب حيث يتميز العالم الحديث بالترابط، ويشكل التعاون متعدد الأطراف أمرا لا بد منه في تطوير الاقتصاد ونشر الرخاء وفرص العمل. ونحن نأمل أن يتمكن هذا التركيز الجديد في تحقيق نتائج عملية واضحة وفوائد لكلا الجانبين على أساس الروح الراسخة للشراكة والثقة. ويمكنني أن أؤكد لكم دعم مملكة البحرين الكامل لهذه العملية، ونحن على أتم الاستعداد للمساهمة بأي طريقة ممكنة لضمان نجاح هذا التعاون المستمر. وأود أيضاً أن أؤكد أن هذا الحوار بين اليابان والعالم الإسلامي قد تطور ونمى ليصبح الآن حواراً راسخاً ومتيناً نتيجة المبادرة التي انطلقت منذ أكثر من 10 أعوام من قبل وزيري خارجية اليابان والبحرين عام 2001 ميلادي. ويستند هذا الحوار إلى الاعتراف بأهمية بناء التفاهم المتبادل بين الجانبين من خلال المناقشات الحرة والمفتوحة بين المثقفين من كلا الجانبين. ومع هذه العملية الراسخة الآن فإننا نطلع مع الأمل والتفاؤل إلى المرحلة القادمة من المبادرات العملية الموسعة بيننا عبر جلب شركاء جدد مهمين في حوارنا، وبما في ذلك ممثلين عن الشباب، ما شاء الله موجود عدد كبير منهم معنا اليوم. أيها الحفل الكريم، نرى أنه في العالم الحديث وخصوصا في العالم الإسلامي الذي يتميز بالنمو السكاني وتزايد عدد الشباب فيه، أن وجود اقتصاد ديناميكي وفعال يعتبر أمرا أساسيا لتوفير فرص العمل للمواطنين. وفي السنوات الأخيرة التي تميزت بنمو تكنولوجيا المعلومات والاتصالات وخفض الحواجز أمام التجارة الدولية، فقد أصبح هناك تركيز متزايد على بناء اقتصاد قائم على المعرفة، حيث يلعب الإبداع والابتكار والتطوير الفعال ونشر التكنولوجيا دورا محوريا في التنمية الاقتصادية. وبعبارة أخرى، نجد أنه من أجل خلق فرص عمل ذات قيمة عالية والتي تعتبر حيوية لتحقيق الازدهار الوطني، لم يعد كافيا الاعتماد على التقنيات الحالية على الرغم من أهميتها، وأصبح المطلوب هو زيادة القيمة المضافة وتنويع الاقتصاديات من خلال الابتكار والتكنولوجيا والإبداع. وهذه العملية الضرورية والمستمرة لا تعزز التنمية الاقتصادية فقط، بل سوف تساعد على ضمان وجود مجتمع أكثر إبداعاً وابتكاراً وعدالة للجميع. ولكن من الضروري الإشارة هنا إلى خلق وتعزيز هذا الاقتصاد المبتكر والقائم على المعرفة، يتطلب أكثر من مجرد التنافس لجذب الأعمال من خلال التخفيضات الضريبية أو غيرها من الحوافز. فالمطلوب هو الاستثمار المستدام الطويل المدى في تطوير ونشر التكنولوجيات الجديدة سواء من قبل الحكومات أو القطاع الخاص. وبالنسبة لنا في القطاع الحكومي، فإن المطلب الرئيسي هو تقديم الدعم اللازم وتشجيع الاستثمار وتوفير البيئة التنظيمية التي تتمتع بالاستقرار والتي يمكن أن تسمح بالإبداع والابتكار بالازدهار وإعطاء أصحاب المشاريع ورجال الأعمال الثقة
لتوسيع وخلق فرص العمل المستدامة والضرورية. ومن خلال الاستثمارات في التكنولوجيا الحديثة وتحفيز روح المبادرة والإبداع، يمكننا ضمان نمو الشركات المحلية المبتكرة وتشجيع خلق فرص العمل لشبابنا، وبالتالي يكتسب عمل الاستثمار المحلي أهمية متزايدة في العالم الإسلامي. في البحرين كمثل، يعتبر إطلاق مشروع مايكرو ستارت الذي بدأ عام 1997 هو مشروع تمويل المؤسسات الصغيرة مثال واحد في العالم الإسلامي على كيفية تقديم القروض لذوي الدخل المحدود من رواد الأعمال لتنفيذ مشاريع صغيرة ومتوسطة الحجم وخلق فرص العمل. إن مثل هذه المبادرات تعمل على تشجيع الابتكار وتعتبر ضرورة من أجل التخفيف من حدة الفقر ودعم عجلة النمو الاقتصادي. أيها الحفل الكريم، إن اليابان مع تاريخها الطويل في الابتكار التكنولوجي والتنوع الاقتصادي تستطيع أن تكون شريكاً رئيسياً للعالم الإسلامي في تنويع اقتصادياته لتلبية احتياجات وتطلعات المواطنين. ونحن نرحب ونتطلع إلى توسيع الشراكة العملية التي تدعم الاستثمارات المحلية والابتكار التكنولوجي ونقل التكنولوجيا لتشجيع ريادة الأعمال والنمو، مما يحفز العمل لشبابنا ويضمن التنمية الاقتصادية المستدامة لهم. إن مثل هذا التعاون العملي لمن شأنه أن يعمل على تقوية وتوثيق الصداقة بين اليابان والعالم الإسلامي وبناء المزيد من جسور الثقة والتفاهم والصداقة بين شعوبها على جميع المستويات. وفي هذا السياق يسرني أن يقوم هذا المنتدى الهام التركيز الشديد على مشاركة الشباب والتعامل بشكل بناء مع هذه الفئة الهامة في كل من المجتمعين الياباني والعالم الإسلامي. وترحب مملكة البحرين بفرص التعامل مع الشباب لتتعلم وتتفهم احتياجاتهم وتطلعاتهم والاستفادة من الخبرات التي لدينا لوضع المبادرات العملية لدعم وتحقيق أهدافهم. وعبر الانتقال من الجانب النظري إلى الجانب العملي، يمكننا الدخول في الحوار المتبادل أكثر فعالية وتحضراً مع الشباب، وأن نعمل على الاستفادة منهم وفي الوقت نفسه مساعدتهم في تحقيق التعاون الفعال بين الحكومات والمواطنين كافة. إن شبابنا هم الثروة الحقيقية الذين يمثل حماسهم وإبداعهم وعاطفتهم وذكائهم أفضل الفرص لتطوير اقتصادنا الحديث والمبتكر والديناميكي، والذي يعتبر أساسياً لتقدم مجتمعاتنا في السنوات المقبلة. يمكننا جميعاً أن نرى نجاح اليابان في إدماج الشباب في عملية التنمية الاقتصادية والاستفادة من دورهم في دفع عجلة الابتكار والتكنولوجيا، ولذلك فإنني أرحب بفرص التعلم من تجارب اليابان والممثلين عن الشباب الياباني الذين هم معنا اليوم. أيها الحفل الكريم، أعتقد أنه قد حان الوقت لاتخاذ خطوات عملية ملموسة في توسيع التعاون بين اليابان والعالم الإسلامي. مع تقديم توصيات واقعية قابلة للتحقيق يمكن تنفيذها بسرعة وفعالية. ولذا أتطلع من خلال فعاليات هذا المنتدى الهام إلى العمل مع جميع الأخوة والأخوات المشاركين والاستفادة من تجاربهم وخبراتهم. وختاماً اسمحوا لي أن أكرر شكري وتقديري إلى سمو الشيخ عبد الله بن زايد آل نهيان وزير خارجية دولة الإمارات العربية المتحدة حفظه الله لرعايته الكريمة لهذا المنتدى، والشكر موصول ثانيةً لوزارة الخارجية بدولة الإمارات العربية المتحدة ووزارة الشؤون الخارجية في اليابان وجامعة زايد لحسن الإعداد والتنظيم، وإلى جميع الأخوة والأخوات المشاركين الذين سوف يعملون على إثراء جلسات هذا الحوار، متمنيا لكم جميعا النجاح والتوفيق نحو تعزيز العلاقات الوطيدة بين اليابان والعالم الإسلامي. وشكرا لحسن إصغائكم، والسلام عليكم ورحمة الله وبركاته.